everybody, my name is Jivin Sagban. I'm your English teacher. Today we have a grammar about enough, so and because. از ما مستوى انجليزي من ناویم جوین سگوانه درس همه گرامر اینو سر چیه؟ سر enough و so و because. کام ایرو بنارن به کنگه میوان گوتنا بکار بینن. آبشی چل جمع هیه enough. ام کنگه enough کارتینن ام چل کارتینن و چه معنى enough؟ enough معناه وينه يعني بشكلك كافي تشتك قدرك أو كمياك هي الجمع تشكي كافية أو تشتي الجمع هي كمياوي كافي مثلا. از بجم بشرطة كارتة بأدجكتيف وناون. شو معنى أدجكتيف؟ صفات. وناونز شيء أسماء. بوقتك أم بجم بصفات أرتي وبأسماء أرتي جيوة الجملة دي نوك هردوية. مثلا أنا أزي جملة كيف بدوها أزي بجم I don't have enough money. كامل في example دينا I don't have enough money. نه يعني para بشكل كافي كمية كافي الجمع تنية. طيب الفيدا باي enough ما enough ناسكر الفرشية money adjective يا noun معروف شيء noun الفيدا noun أزيدين من جورا مانيرة noun شيء اسم معناته وقتها جوج enough بناون باستخدام دبي شلويه دكفي بري noun بشتي ويناته إذن أفخلا يكيه enough هقرت بأسماء باستخدام بك دائما noun داتينه بشتي وينا ليه وقتها أزبيج مثلا I will never be rich enough. I will be never. I will never be. شو مشاش داني البيدا قرأك أزبيجم I will never be. I'll never be rich enough. الفيدا هوا enough مدي چه هاتی بری وینا enough rich هاتینه rich الور چیه adjective معنی خو خلا میدید وات چیه enough وقتا گوب adjective رو تستخدام بکه ایجا adjective تی بری وینا دینه من انا الفيدا چه معنی بی گوتنیه I will never be rich enough يعني دواجه أنا سوف لن أكون غني بشكل كافي أو قالتشتك قال سيرك بربو هذيك دبي هو قبر مرتنا از تجاري ولو زنجين ناب من درجة أسكاربم في سيارة بكرم سيارة مثلا حقيقة $100,000 هنا قال ويتك دبي تجاري از ناب مغني درجة أسكاربم $100,000 سيارة بكرم دبي شو دبي I will never be rich enough سوف لن أكون غنيا بشكل كافي ريتش شيء صفية ما جو enough قلت بصفة استخدام ذيك الصفة تي بريوي ليه قلت بنوم استخدام ذيك النوم تي بشتوينا أف حمدش تي متعلق بenough أمهرن because يعني ببورينن so أزي أنا سوشي بدموا وبدود because بدود أزي بقرم exercise برتوكد هنا يكو زي حركة صفحة وانشي داريم زي جوار شارع سر بكم نهاد شا هي so كان استخدام دبه وشلو استخدام دبه منها بتشي دعنين أستخدم جوار بينا بخوينم جبرجو تعريفها أنا قال لك مهمة أفاشين دبلا بستو حشتاده so I will read this reading in blue in page 28 دبيج as an adverb دبي وقت شيء وقت adverb شيء ظرفة so is an intensifier شيء يعني وقت بيجن تشديد تقوية بصفاتها باستخدام دبي وadverb باجي استخدام دبي يعني بصفة وبحال جيرة بظرف جيرة استخدام دبي it intensifies يعني تشددنا or makes stronger أو تشتكي قوين ترخي هذاك the adjective or the adverb that follows it إما صفة أو الظرف الذي يتبعه so شلوتي so دائما صفة و adverb بشتويناته so is used like very وكأنا شلو مثلا دبي وقت very استخدام دبي وقت أزبيج مثلا this room is very big نه
يعني أف غرفة هاني قال لك مظنة بس وقت أزبيجم this room is so big أف أودا زيدة مظنة يعني ناقل لك مظنة زيدة معناته حد معقول بيتره الفرشتي خويا كرن so je very قوين تره grand تره but so is much stronger وكم شو أرجو so is much stronger exclamations يعني إشارة تعجب قوتك ويناي بيتره إذن قوتها وين بيترش very كورن أنا أمي مثال كده إنه مش خور لبنارن وك مثلا البيجم وانا بخواب چار حبدانی ند پرتوکیده از آن جوار یکی دیم جه پرتوکی جه به دوون جی کارش خال پرتوکی و گرم ببینن دبیجه she is so thin دبی او قال لك ضعيفة مثلا إذا she is منه so thin چی او مش ورقو يعني إنسان ضعيف نحيل so فهات بيشتي وشي صفة يعني adjective إذن so دائما بري صفاتها وبري adverb جيته بري adjective جيته وبري adverb جيته بس وقت ما جورجو so شتك جفري خرطر وقوين تردك هم صفة جي هم حال جي ليه so تنكارب كاربينه وقتا جو أو صفتها جو الجمته بشتي وينها اسم بي أنا زي شور مثال كده مثلا أزبيجم she is so a beautiful woman نه وقتا أزبيجم أو بيركك قلك يخشك الفيدا وقتا من بيجن she is so a beautiful woman ما قلت شو ما الفيدا so چنا بتبكار بينه إجبر قو noun هاتي بشتي صفة الفيدا هجر noun بشتي صفة به تنكار سو استخدام كل فيدا تشيد كاربينه such منه أفجعوا شد به she is such a beautiful woman مثلا a beautiful woman شو جي طنجة أزنيزيكي هفدودكم يانا جرك بتشكك والله بيتر إزنا بوتناد بهلم ليش برجو تحتب جوتشك وري طنجة أز مجبوري وانيزيكي هفدودكم beautiful woman شو رياوتنا أزجور دجوت خالات شيتكم جبونا خياني به ناخل فيدا أز دوباره بكم so أز نكارم كاربينم شو أز نكارم كاربينم جبرجو noun هاتيه الفيدا شو من بيجن الفيدا noun أفايا شيء noun noun هات بيشتي adjective تنكار so كاربين تشوف كاربينه such بس از جوار الفيدا ميناكي برتوكي بخينم دبجة she is such a beautiful woman I love my new friend أصحيشها بعد خينو دكم he is such a great person منه great person چیه؟ noun بری وچه هی great از نکارم به so a great person ام بچه ام بچن such a great person you live in such a nice neighborhood منه such a nice neighborhood here we have a noun and nice is an adjective but because we have a noun after adjective we have to use such not so he is such a great singer when I say a great singer great is an adjective and singer is a noun but we can't use so as I told you we have to use such. We have last example. We had such a lovely day. Such a lovely day. Today the weather was so nice. So when we say so nice, nice is an adjective. Okay, we can use so before it because we have only an adjective here. But when I say such a lovely day, a lovely is an adjective and a day is an noun. So when we have a noun after an adjective, we have to use such. I think it's clear here. Now we will move to the second or the third idea, which is so much and so many. أنا الفيدا تشجمة هي خلا سيا فكرة سيا so much و so many هي. أزي بيجم
can get so many استخدام دكا can get so much استخدام دكا so many وقتا جو هجمارة تشتك دقالة ويتك خياني به لي so much وقتا دقالة تشتكي بك كمية به يعني نخيانية هجمارة ويتشند لي كمية يعني بالإنجليزي أم كارن بيجن we use so many with a plural nouns with accountable plural nouns but so much with uncountable nouns. I'll have or I give you example. We have مثلا ambition. I have so much work to do. I have so much work to do. قال لك كارش متى خستن أسبكمنا لفيدا بشتي ماتش جهتي work شيء كاره إذا شيء اسمه ولكن شيء غير معدودة ناي هجمارتن شبركو ناي هجمارتن مش بكاراني بسو ماتش بكاراني لوقتا so many مثلا أزبيجم شيء أزبيجم I took so many beautiful pictures I took so many pictures صورت مقلك صورتي خوشك برتن many beautiful pictures مثلا يا so many pictures دي سجد مقلك صورت برتن لفيدا many بكاراني شما many بكاراني إجبرجو صورت تين هجمارتن لو اختاز بقلك كارج متى خوستن كارناي هجمارتن دوباره بكم تشتناي هجمارتن so much بكارتينن ايجو تي هجمارتن امي so many بكاربينن از ديس جارك بإنجليزي جاجور دوباره بكم how can we use so many and so much we use so many with a countable plural nouns or countable nouns and so much we use it with a plural nouns or uncountable plurals noun الفيدا مسو داويكر أنا مهرن because can give كارتي شاوا بكارتي because to connect sentences تشتك تهفوكا بهدو بجريد ده يعني الجمل ترابط بين الجمل تشتك because وكان بيجن مثلا أقول يعني مناكا بيشيك وناش مرت برتوك داني أزيونا بدموا وقتها أزبيجن Alex went shopping because she needed to buy bread. Alex went shopping. because she needed to buy bread. لفيدا دريش بونا جبركو because كاري وچيه دو هفوكا بفجريد ده بود هفوك شوي دريش ببه Alex went shopping Alex چو سوكش بوچه because she needed to buy bread لأنها بحاجة أنه نام بكره نانجر لازم تفيقو نام بكره إذن وقت بيجي سبب ونتيجة يا حدث ونتيجة تشتكو بتشكي فيك تقريدان إذن because دو جملة بفدو قريد بالتاني أفكاري ويناية جي ويناجي وقت مجوارغو كاري نيفي جملة جدينة في شكلية ليه كاري بشكل كي دي جدينة أزيواجي جوار دينة منه وقت أسبيجم because هاجر كت دسبيكان جملة ده when we have because at the first of the sentences because she needed to buy bread الفرشة هي تي هفوك دينا هفوك خو خلاص كرت ايش دينا تي فاصلة دينا هفوكا بيكوز هاجر كتعولا جملة دي تشبكة جملة بيكوز هاجر تتعولي داني دفيك هبه فاصلة هبه بدودي جاتي عادة دينا because she needed to buy bread because Alex needed to buy bread she went
shopping. shopping. بس شكله هنا بدي شكلاته بدي جاراته وقت مگو نيجي جمله ده بفاصله ناكبه لهاجر كت عولا جمله ده تداويا جمله خا فاصله دينه بدوده جات جمله دينه شبه وانا بهبدوه جريده از اگر معنا شوار تمارين بحلين معنا. Now move to page 27 27 داويا بليده شش حبهن زي انا شوار وانا بكار بينم زي وانا تشيكم سر چیه ویا سر enough وقت مجور گو دی جارب کارته جار که نام رو جار که adjective ره وقتا گو نام به مگو نام ته پشتی enough لیگ تب adjective ره استخدام بک adjective ته بری بینا کام بنرن آنا يركونجي بری مب چیکن وقتا از بخوینم شخو صفات گودانه مرچنه زي أنا بشي وعم بخوينم دبيجة fast, tall, time, hot, beds, water. هناك صفانة هناك اسمن. We have some adjectives and some nouns. First one, he wants to be a basketball player, but he is چه؟ يا تبيجي enough يا تبيجي not enough. Number one, I'm a vision not tall enough. منه مگو چه؟ مگو not tall enough. مبری ودانی چما؟ شبرگو tall الوید adjective. Number two, I'm so busy. I want to sit and relax, but I just don't have enough time. الوید مگو enough time. چما مگو enough time? Time here we have noun. Because we have noun, it must be after enough. Number three. He tried to win the race, but he finished in the third place. He wasn't fast enough. منها fast enough. شو معنى fast؟ سريع يعني شيء صفية. جبركو صفية. So we have adjective, then we have enough. Number four. This bath is freezing. The water is not hot enough. Not hot قرمبون يعني enough. يا بنجا. Number five, you will have to sleep on the floor because there are not enough beds. الفيديو العرضي رازج برجو تخت عدد كافي تننا. الفيديو وقتها از بيجم not enough beds. منه بدو ود مدانينا. شو ما بدو داني؟ جبرجو beds چیه؟ ناونه. آداوی آششا. We have the last one. There is not enough water to make a cup of tea. What's the wrong with these pipes? دویچ بلا با حنفیایی. Often امشخور چای که چیکن. Not enough water. آششا. Not enough water. دیسا water چیه؟ ناونش برگو ناونه. هاتیه پشتی enough. از بقلبم أنا جوار سر exercise so دبیجه لویدا یا تسو کاربینه شخپل روپلاوا page 29 روپلا 29 یا تسو کاربینه یا so many یا so much کام بیجن I didn't know that there were valahi animals in that zoo. طيب وقت از بيجم animals in the zoo. الزو الفيدا شيء animals حيواناتنا. طيب اسمه قالوا animals تي هجمارتن يا ناين هجمارتن بله تي هجمارتن ما ناخو از كي جان دينم قالك انا منج برسوي بريم بدن وقت ناف ب و قرب وتبي هجمارتن شيء ما go so many. So number one
so many. Number 2. Yesterday he bought فراغ presents هدايا that I had to help him carry them. دبج دو قال لك هدية وينا كرين جبر ولو دفابو از آلي وينا راه جمع هدية شنو تين كرينا قال لك نجي قال لك ما ناخذ شو بيجم ديسا زي شو بكاربين جبر قلت هج مارتن ديسا زي بيجم so many. الفيدا number 3. There is ديسا فالا هي pollution in the world تلوث قال لك هي الدنيا تيهج مارتن تلوث نا يهج مارتن جبولو أزبيجم so much. Mark is so يا so many يا so much patient چیه من الفيدا الصفة هنا شاش نبن جبر قول فيدا الصفة هاتي so تنب كارتي آچارا so تنب كارتي چما جبر قول بشتي وينا والا هي patient يعني صبورة with his pupils بيجي بخندكاري خواري قال لكي صبورة أبنجاد بيجي don't put والا هي sugar in my cup دبي شكر نخقد حامدة please وقتاز بيجم شكر تيهج مارتن نا ما نخو أزي بيجم so much ششا I was disavalahi thirsty تيبوم that I drank the whole bottle of water دبيجي از هنگيز تيبوم اقلكي تيبوم جبر بي كيجي مشوشي آوي قش بخوار لفيدا thirsty هينا صفايا جبرگو صفاي دي سوك مشورگو تشب كاربينه سوتني حفتا so حفتا بيشي دوالا هي children love chocolate دو بزاروك هش شوكولاتات كن قالوا children چیه so many يعني جي so much زاروك تنهج مارتن ما ناخو so many حشتا why do you spend فراغ time on computer games بيش ما تقلك وقت لسر ألعاب الكمبيوتر دخل الفيدا time هينا وقت قالوا وقت تهج مارتن يانا نا يهج مارتن شبولو أبتشنا مجبورن so much تينن so much في شكلي ما ايه exercise سوجي بداوي كر أمي هارن أنا روبلا سي وآداوية أزي جوار exercise because جي checkم إيه because بتشكيني ساندنا وانا أقول لك الدرجة جبر ولو أزي الرجير فرابكم جبر چه جبر جو أزي بدشك لا دينا تدي ما جو because دشك لا تداني جارك وقتها كذا نيفي جملة ده وجارك يجي وقتها قوتي كذا عولا جملة ده ما قوتي كذا عولا جملة ده دفك شهبة دفك فاصلة هبداوية وي جملة ده وبدودة كجملات دينا وانا يكبر چارة سركرية طلال doesn't like school the other children tease him طلال حج مدرسينا كجبر زاروك وينا عادز دكن طلال doesn't like school because the other children tease him حج مدرسينا كجبر زاروك ويعادز دكن because خستن نيفي ويدا لي وقتها because بيعولي because the other children tease طلال he doesn't like school أمي وقت في ريبانسي وحرسي يدجي تشيكن أنا أعول ميشيل يعني جم كان بيجن مايكل شخون سربست الناف بتشكلي تبخي نتكارة تشدبه أزا بيجن مايكل works hard he needs to earn money أزا بدي شكلها because أنا استخدامكم أعول مايكل works hard because he needs to earn money يعني كان إذا because تخمني فيدا لفيدا page شيء بيا 30 okay Michael or Michelle works hard because من مخستيني فيدنا because he
needs to earn money لأنه بحاجة لأن يكتسب النقود بحاجة أنه برا درخة برا تشيكة الذهب شبرولو قال لك شغله أنا إجا أزي بشكلك يدي تشيكم أزي إجا because دين معولا وين أنا أزي بيجم هذا مداني because Michael needs to earn money من الفدا جملة بداوي بنا أزي تشبكم أزي فاصلة دينا he works hard أددوا Awaz eats chocolate every day. She likes it. وخد بين جارة أول أزي دي سابجم Awaz eats chocolate every day because she likes it. She likes it. أنا أجازي because تخم أولا جملة دوي شوا ببه because Awaz likes chocolate. تشي دينا فاصلة دينا جبرنا كجملات الفر خلاص متى فاصلة دينا because Awaz likes chocolate she منها شتكة eat every day Asya all of the employees will have a party. It's the boss's birthday. تبيجي حمام موظفين إلو احتفال تشيكن جبرقوا عيد ميلادها مديرة وانايا. أما أنا because تخني فيديو وشاوات شبابا all of the employees will have a party because it's the boss's birthday. وخد مينا all of the employees يعني موظفين محمي will have a party because مش برجو because كاتني فيدت تشتكناي جوهرتن فاصلة إمدانا هنا because it's the boss's birthday. The boss birthday. أنا إجازة because بين معولي أزي بيجم because it's the boss birthday. فدا because it's the boss birthday فاصلة زي دين الجملة من فيدا خلاص بو all of the employees will have a party. فيش كلمة داويكر بس تشتك ما أزي جوار بيجم
آیەکێ بەرێت پرتوکێت چارەسەرکردنە مایکل هەژمارە وێنە دەبێت دۆ نەیەکە و ئەوا دەبێت سێ هەژمارە وێنە ئاچارایی تەنێت هەژمارێ دەمەشاشتی کرد ji ber goça hejmara yekê berê pirtûkê çareserkirine ev dibe hejmara doz bi asê ev ya dibe açara. Now I finished the grammar and the exercises about the grammar. That's all about today. Thank you for listening. Bye bye.